ته اها هڪڙي وڏي ڳالهه آهي ته مؤمن کان الله راضي ٿي پئي ۽ رب جو رضامندو انهي نڪاح ۾ آهي ته ائين سمجهو ته فرض به آهي، سنت به آهي، دين به آهي، نيڪي به ۽ سڀ کان وڏي ڳالهه ته الله جي رضامندي جو سامان آهي. پهريون رشتو جيڪو الله رب العالمين ذڪر فرمايو انسانيت جو اهو گهر واري ۽ گهر واري جو رشتو آهي جيڪو قائم ٿئي ٿو ۽ انهي کان پوء نسلون پروان چڙهن ٿيون. رسول ڪريم صلي الله عليه وسلم جي سامهون ڪجهه صحابه ڪرام چوڻ لڳا ته اسان هاڻي نيڪين جي جيڪا آهي ان معاملي کي نٿا پهچي سگهون، اسان هاڻي ڇا ڪنداسين، سڄي سڄي رات قيام ڪنداسين، سڄو سال روزا رکنداسين ۽ اسان ڪڏهن شادي ڪونه ڪنداسين ته رسول ڪريم صلي الله عليه وسلم انهن کي بيان فرمايو ٻڌايو ته نه اهو نيڪي نه آهي، اهو دين نه آهي، جڏهن توهان ائين ڪندو توهان فطرت جي خلاف ايندا ۽ نقصان کڻندو. پوء رسول ڪريم صلي الله عليه وسلم انهن کي ٻڌايو ته مان روزا به رکان ٿو ۽ مان روزا ڇڏيان به ٿو، مان نماز به پڙهندو آهيان، رات جو قيام ڪندو آهيان، مان رات جو سمهندو به آهيان ۽ مان شاديون به ڪيون آهن. انهن ٽين شين کي نڪاح ۽ روزا ۽ نماز هن ٽن شين کي چيو ته اها ئي زندگي آهي. ان طريقي سان ئي انساني زندگي هلندي ۽ انسان جي نسل ۾ بقا آهي. پوء فرمائي ٿو النڪاح من سنتي نڪاح منهنجي سنت آهي. جيڪو به منهنجي سنت کان اعراض ڪندو اهو ان جو مون سان ڪو تعلق ڪونهي. ته اسان ان مان اها ڳالهه ثابت ٿي ٿئي ته نڪاح انتهائي ضروري امر آهي. قرآني آيت ۾ ڏسو نه ورضوان من الله اڪبر سڀ کان وڏو رضامندو جيڪو آهي الله جو رضامندو سڀ کان وڏي هڪڙي نعمت آهي ته نڪاح کي اها حيثيت ڏني وئي آهي ته اگر نڪاح انسان ڪري ٿو ته الله راضي ٿيو ٿو پئي جيئن هاڻي سنن نسائي جي اندر ڪتاب النڪاح جي اندر باب باب المعونه ته حديث ملي نبي صلي الله عليه وسلم فرمائن ٿا ته ڪجهه اهڙا ماڻهو جن جي مدد معاونت جو ذمو الله تعالي کڻي ورتو آهي ان پاڻ فرمايو هڪڙو اهو نڪاح وارو الذي يريد العفاف ته جيڪو نڪاح ڪري ٿو ان ارادي سان ته الله تعالي مونکي پاڪ دامني جي زندگي بسر ڪري بسر ڪرڻ جي توفيق ڏي ته هي ايڏي وڏي نيڪي جو الله ٻانهي کان راضي ٿيو ٿو پئي ته اها هڪڙي وڏي ڳالهه آهي ته مؤمن کان الله راضي ٿي پئي ۽ رب جو رضامندو ان نڪاح ۾ آهي ته ائين سمجهو ته فرض به آهي سنت به آهي دين به آهي نيڪي به آهي سڀ کان وڏي ڳالهه ته الله جي رضامندي جو سامان آهي بس ضرورت ان شيء جي ته مسلمانن کي ان مسئلي جي اهميت کي سمجهڻ گهرجي ۽ ان کي ان نظر سان ڏسڻ گهرجي جيڪا ان جي اصل اهميت ۽ حيثيت آهي. انسانيت جو پهريون رشتو جيڪو قرآن مجيد ۾ رب العالمين ذڪر فرمايو آهي سورة نساء آيت نمبر هڪ ۾ ۽ سورة اعراف ۾ آيت نمبر هڪ سؤ اڻانوي ۾ ان ۾ اهو آهي ته وخلق منها زوجها پهريون رشتو پهريون تعلق جيڪو قائم ٿئي ٿو اهو ماء ۽ پيء جو رشتو ڪونهي يا پيء ۽ اولاد جو رشتو ڪونهي بلڪه پهريون رشتو جيڪو الله رب العالمين ذڪر فرمايو انسانيت جو اهو گهر واري ۽ گهر واري جو رشتو آهي جيڪو قائم ٿئي ٿو ۽ انهي کان پوء نسلون پروان چڙهن ٿيون ۽ انهي مان خاندان جيڪي آهن سي جڙن ٿا.